Sonacon, مع l'Ermat. C'était en 1989 en poussin. درت كاع ليكول تاعي في اسمه في عين طايا، ما تحركش مع عين طايا، بنجامين مينيم كاع لي كاتيجوري كادي جونيور في عين طايا. الوغ جيتي اون جونيور في عين طايا، كنت نلعب كنت اون كاتيجوري جونيور، ميم طون كنت نلعب اون سينيور مع ليكيب سينيور تاع عين طايا. مع دوزيام اني جونيور تاعي وين كنت اون سينيور تاعي تخرجت رحت لعبت في النهد. سيتي مون بروميي كلوب اون دور دو عين طايا. بعد من النهد دخلت للرويبه، رجعت للرويبه. بعد من الرويبه رحت لليو اس بي سكرا، من اليو اس بي سكرا رحت للمولوديه، المولوديه عاود رجعت للبيسكرا، ومن بعد درت 4 سنين في بيسكرا، قعدنا تما 5 أو 5 سنين في بيسكرا. من بيسكرا رجعت للرويبه، ومن الرويبه رحت لفرنسا. Alors, mon premier club en France, c'était Châteauneuf-les-Martigues, sud de la France, Marseille, Bouches-du-Rhône, où on est dans un club de la 3ème division. بعد مورا طلعت لستراسبورغ للنور، لاسيل روبرتو جاي في ستراسبورغ، كلوب دو دي 2 دوزيام ديفيزيون. بعدها مشيت لبلفور، باغي توجور اون دي 2. ومن بعدها موراها رحت وين راني دوكا اكتيالمون غونفروفيل لورشي في لو هافر، نور اويست دو لا فرونس. Alors en équipe nationale خدتها en junior، enfin كانت c'était moins de 19 ans هذاك الوقت، c'était كادي junior وين on a participé au championnat d'Afrique moins de 19 ans normalement في مصر. Madame on a suivi la gauche championnat du monde. Apparemment il n'y avait pas de moyens donc ما لعبناش. Moi en même temps j'ai intégré le groupe de l'équipe A. C'était ma première participation, enfin mon premier stage en sélection nationale à l'équipe A, l'équipe 1. C'était en 99. موراها لعبت شامبيون عرب، لعبت لي جو عرب اسموها لي بان عرب، ومن بعد لعبت شامبيون عرب، لعبت كوب d'Afrique في الجزائر en 2000، لعبت شامبيون دي موند في فرنسا en 2001. تبليسيت avant le départ la coupe d'Afrique تاع le Maroc en 2002 mais j'étais avec le groupe. بعدها لعبت tournoi de Bercy, le grand tournoi de Bercy en 2003, c'était juste après le mondial à 2003 ما لعبتوش. لعبت les éliminatoires تاع les Jeux Olympiques تاع 2004 تاع Athènes وين خسرنا. C'était la première défaite avec un grand écart مع un club مع l'équipe nationale tunisienne مع فريق قومية تونس وين خسرنا 6 buts d'écart. ولعبت لعبنا j'ai participé au championnat du monde 2005 في تونس و les Jeux africains في أنغولا، les Jeux africains في الجزائر en 2007, Coupe d'Afrique في أنغولا 2008 ونسيت les Jeux méditerranéens في رادس en 2001 تاني. Alors palmarès تاعي j'avais de la chance، كنت تحت la génération تاعنا il y avait plein de joueurs, beaucoup de joueurs talentueux qui عندهم talent ملاح بزاف. C'était des joueurs sérieux, la génération Tana, 79, 80, 78, à dire la génération Tana. Oui, on était. Voilà, mon premier titre c'était en Coupe d'Alger. Non, Super Coupe. La Super Coupe, c'était Inter Wilaya, mais وين عندها قيمة كبيرة في ذاك الوقت كنا بنجامين. لعبنا ليد لا كوب تاع ذاك الوقت حين كانت في بومرداس، دونك ليد لا كوب دولا تاع بومرداس كونتر ليد كوب دولا تاع ألجي. C'était DNC l'ERCA, les Benjamins à l'ERCA. وين لعبنا على روتور وين ربحنا على سوبر كوب حنا ديناها بنجامين. سيتي حاجة تو مارك كما يقولوا تماركيك. ومن بعدها مينيم شامبيون دالجيري مع الهاشمي جلول في بلادنا. كادي فيناليست كوب d'Algérie et finale champion d'Algérie. Deuxième année كادي champion d'Algérie في سعيدة مع نور الدين بنجاوي. جونيور كوب دوبلي كوب شامبيونا مع عمر ورشيد أجرات 2 ans de suite. Entre temps accession accession à l'équipe senior division 2 division 1.
هذه البالمارس تاعي في عين طايف.